عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے فرمایا کہ اے میرے صحابہ 5 قسم دیاں برائیاں تو 5 قسم دیاں بدعمالیاں تو 5 قسم دے گناہاں تو بچیا جی. اگر خدا نخواستہ کہ تواڈے اندر آ گئیاں اے دے نتیجے دے اندر پھر تانوں اے بھی سزاواں بھگتنیاں پینیاں. میں اور تساں میرے محترم بھائیو اوپر والا بٹن کھول کے تھوڑا جے نیچے جا کے چیک کرنا ہے کہ آقا علیہ السلام نے اج تو 1441 سال پہلے یہ چیز جڑی دس چھڑی سی کہ اے جڑیاں نے بدعمالیاں تو بچیا جی, کیا وہ بدعمالیاں وہ گناہ وہ کدھر ساڈے اندر آ تے نہیں گئے؟ وہ دے نتیجے دے اندر کیا ہے جڑیاں سزاواں پھر تانوں بھگتنیاں پینیاں نے وہ سزاواں تے نہیں اسی کدھر بھگتدے پے. اینی کو بات کرنی اور بات انشاءاللہ 15 منٹ دے اندر اندر امید انشاءاللہ ختم ہو جائے گی. آقا علیہ السلام نے فرمایا کہ اے میرے صحابہ پہلی بات ذرا ذہن دے اندر رکھیا جی, جڑی قوم دے اندر بے حیائی فحاشی اور عریانی عام ہو جاتی ہے نا, جڑی قوم دے اندر بے حیائی فحاشی اور عریانی عام ہو جاتی ہے, اللہ اس قوم دے اندر ایسیاں بیماریاں مسلط کر دیندے نے کہ جنہاں دا نام انہاں دے بڑے وڈیرے نے کبھی سنیا بھی نہیں ہوگا. چیک کر لو پوچھ لو وہ کسی بزرگان پہ بابا جی وہ ڈینگی کا پتہ ہے ڈینگی کی تواڈے دور چ انہاں نے ڈینگی کا کرونا دے حالے نویں ایجاد ہے. آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ جس قوم کے اندر بے حیائی فحاشی اور عریانی عام ہو جاتی ہے اللہ اس قوم کے اندر ایسیاں بیماریاں مسلط کر دیندے نے کہ جنہاں دا نام انہاں دے بڑے وڈیرے نے کبھی سنیا بھی نہیں ہوگا. آج اسی بڑا بھاجدے پھرنے بڑی احتیاطی تدابیر کرنے پھرنے کرنی چاہیے. علاج یہ نہیں ہے میرے محترم, علاج آج تو 1441 سال پہلوں اس کائنات کے سب تو بہترین ڈاکٹر اور حکیم اور طبیب نے اس امت کی نبض کے اتنے ہاتھ رکھ کے جڑی تشخیص کی سی نا وہ جڑا علاج دسیا سی نا علاج وہی اج بھی. اج اگر اسی یہ چاہتے ہیں کہ سارے معاشرے کے اندروں بیماریاں ختم ہو جان, آقا علیہ السلام فرما رہے ہیں کہ اپنے معاشرے کے اندروں جڑے بے حیائی فحاشی اور عریانی ختم کر دیو. آج میں آنا پیا کہ میری بیبے دیا گوڑیاں دیا درداں نہیں ختم ہوتیاں پیا تے نکر دے اندر بیٹھک دے اندر 1 انچ دا ٹی وی میں بھی لگایا. کس طرح ہوندی ہے میرے محترم بھائی دوستو دیکھو جیڑا علاج آقا علیہ السلام نے دسیا وہ کریں گے تے پھر دیکھو کہتے ہیں سائنس ترقی کر گئی ہے بھائی جناب ودیا تو ودیا ویکسین آ گئی جناب والا اور ہر سال ڈاکٹر بڑے بد رہے ہیں حکیم بڑے بد رہے ہیں گلیاں کے اندر ڈسپینسریاں ہوئی ہیں جگہ جگہ اسپتال کھول گئے ہیں. چاہیے تو یہ نا پھر کہ بھائی ڈاکٹر حکیم کو پچھوں پہ کے تو بیماریاں کے اتنے کنٹرول کر لیں گے. اپنی ایمانداری نال دسیا جی کہ جویں ڈاکٹر بدن ڈے نے پہ سائنس ترقی کرن ڈئی ہے وہ بیماریاں اگے نالوں گھٹن ڈیاں نے کہ بدن ڈیاں نے. بیماریاں کا حل میرے محترم بھائی دوستو بزرگو جو اسی پہ کرنے وہ نہیں جو آقا علیہ السلام نے دسیا وہ بیماریاں کا حل. کیا جی اپنا معاشرہ اپنا گھر جڑا نا وہ بیماریاں تو پاک کرنا چاہتے ہو ان فحاشی اور عریانی تو پاک کر لو اور تجربہ کر کے 30 دن ذرا تجربہ کر کے ٹرائی کر لو بس کرو. آج میرے محترم بھائی دوستو بزرگو جس وائرس کو کرونا وائرس کا ڈر نہیں ہے گا جس وائرس کو یہ بیماری پھیلنی ہے نا وہ وائرس میں جیب چ پایا ہے کہڑا پڑا وہ ذرا وہ میں جیب چ پایا. جس وائرس کو بیماری بدنی ہے نا وہ میری جیب کے اندر ہے اور گھر بیٹھ کے نکر دے وچ بھی 1 انچ دا لگا ہے ذرا اوتھے ریموٹ نپدا پیا حضرت سٹار بورڈ لا دے میرے محترم بھائی دوستو بزرگو اگر علاج آقا علیہ السلام کا دسیا ہے کریں گے پیدا ہو جائے. اور دوسری بات آقا علیہ السلام نے فرمایا کہ اے میرے صحابہ جڑی قوم پر دیانت ہو جاتی ہے نا
اللہ انہوں نے اتنے 3 قسم کے عذاب مسلط کر دے، مہنگائی کا، قید سالی کا اور ظالم حکمران۔ چیک کر لو آج اسی اور بیڑا گرم لے کے لٹ گیا سب زرداری تیرا نواز شریف تو ہے سنا انہوں نے لٹ کے لے کے بھائی اج کر کے تیرے بڑے نے تھلے سکا صاف بھی کٹ چڑیا تولا نہ بٹن وہ تھلے سکا اپنا بھی کٹ چڑیا ذرا چیز کٹ جائے یہ عمران خان صاحب نے لے کر کے دیا کہ سپر کے اندر 86 مس کر کے اگر مار چڑیا سونے کے اندر پتا چل کے اگر مر چڑیا نہیں انہوں نے لے کر بھیجیا جی قوم پاک دیانت ہو جاتی ہے اللہ 3 قسم کے عذاب انہوں نے مسلط کر دے مہنگائی کا، قید سالی کا اور ظالم حکمران۔ آج ویلو یہ مجھے غریب مجھے نا باہر فروٹ کدی کھاتے کھانا سنگ لے دا بس گزارا کر لیتا کر پورا پڑھ کے سنگ کے تے کام چلا لیتا تو آڈے ملک کی پیداوار ہوئے گی اللہ تو آڈے پہنچ تو باہر کر دے جس قوم جڑی قوم بات دیانت ہو جاتی میرے محترم بھائی دوستوں بزرگوں اللہ اس کے 3 عذاب مسلط کرتا ہے جب موٹر سائیکل سے جان دیا پہلے پٹرول پمپ سے میں موٹر سائیکل بلا رہی تو میں کہ بھائی 100 کا پٹرول سے پا دے دو انہیں ڈنڈا بیچ کر کے تو میں انہوں نے کہ میں کہ ڈنڈا ذرا باہر کٹھے پٹرول سے آؤں نظر آیا کہ ڈنڈا باہر کٹھا تا پی نہیں گیا پی نہیں گیا کہ لگتا مجھے کو کام پی گیا کہ آدھے ہوں سے تو ڈنڈا بیچ پاڑیا میں صرف اتنا کیا ہے ڈنڈا ذرا چکیا کہ پٹرول آؤں نظر آئے آدھا پی نہیں گیا اندازہ کر لو تھی دین والے پیمانے آؤ لین والے پیمانے آؤ آقا علیہ السلام نے فرمایا جڑی قوم پاک دیانت ہو جاتی ہے اللہ 3 قسم کے عذاب مسلط کرتا مہنگائی کا، قید سالی کا اور ظالم حکمران۔ ساڈے اتنے جامی صاحب نے حالے بھی نے قبرستان روڈ کے اتنے خطیب نے وہ آدھے میں ایک کھجوراں کی ریڑھی سے گیا تو میں کہا کھجوراں کی بھا جے آتا ہے آ ریٹ ہے انہوں نے پوچھا وہ ڈبے والی آتا کی ریٹ آتا نہیں جامی صاحب تو سیاہ لے جاؤ وہ آدھے میں کہا وہ ریٹ ہو جی کی ہے آدھے جامی صاحب تو کہہ رہے سیاہ لے جاؤ وہ آدھے وہ ریٹ سے کر چڑھ انہوں نے کہا ریٹ سن کے نا جامی صاحب تا تھوک خوش ہو جانا ہے ریٹ سن کے نا تا ہرا خوش ہو نا تو سیاہ لے کے چپ کر اس طرح میرے محترم بھائی دوستوں بزرگوں پریشانیاں ہوں گی ساری جنت جڑی سارے ملک کی پیداوار ساری پہنچ تو باہر ہو جائے اور تیسری بات میرے محترم بھائی دوستوں بزرگوں آقا علیہ السلام نے فرمایا کہ جڑی قوم اپنے مال کی زکات دینا بند کر دیتی ہے اللہ رحمت یا بارشاں نہ روک لے کہ جدوں ضرورت ہوئے گی ادوں نہیں ہوئے گی اور جدوں ضرورت نہیں ہوئے گی پھر موسلادھار ہوئے گی دیکھ لو پریشانیاں بڑی پہ قرضہ پکیاں پہ ہونا دن کہ سونے کی کٹی نہ پوے لیکن حالات کس طرح سے بن میرے محترم بھائی دوستوں کو پیچھے وجہ کوئی ہو رہی اگر یقین کریا جی احسان کے جڑے زمیندار نے اپنے فصل کا پورا عشر کٹ کے نا احسان کے غریباں دے دین اللہ کی قسم انہوں نے سالہ سے کافی لیکن کی ہے امیر نے بوجھا تو اٹھ لیا غریب نے پستول چک لیا انہوں نے کہا ایسے نہیں دے رہے اچھی میں تیریاں گڈیاں روکاں گے تیریاں گڈیاں پھر روکاں گے گڈیاں لگا پھر نا یہ تو میرے محترم بھائیو دوستوں بزرگوں غریباں کا حق سے انہوں تک پہنچا دیو ایسی کی بھی نہیں نہ وہ کوٹھی دے کے نا وہ جنانیاں بندیاں کا بڑا رش لگا ہے پوچھا بھائی اتنے کی یہ حاجی دی زکات بنن ڈے جب وہ آپ یہ رکھتے چاہیے ہی ہونا دی امانت جو انہوں پہنچا کے ہوں لیکن میرے محترم بھائی پتہ لگے بھائی حاجی دی زکات بن مسیح کولر نہیں دیکھتا ٹھنڈے پانی والا تھلے بہاجتا عطیہ برائے ماجد حاجی محمد بوٹا صاحب یہ اللہ نے پتا جڑے حاجی رکھ لیا یہ کی پہ کرتا ہے مثال نے زور دے دکھا کہ کی پہ کرتا ہے وہ پتہ لگے بھائی وہ فلانے حاجی رکھ لیا جی حاجی پوری ماجد تک کلے لینٹر پوا دیں گے کہیں گے بھائی نا پیسہ نہیں ہو پان دینا کہ کلہ ہی پوا گا
पूरी पूरी मझ का लेंटर पवा देंगे, लेकिन किसी गरीब का जाके दरवाजा खड़का के रख लो, एक 20 किलो का आटे का थैला नहीं दे गया, वो प्रोटोकॉल नहीं ना, उसे पता मिला भाई हाजी सिकंदर कल्ले ही भाई कल्ले ही होना पता लग जाए भाई। नहीं मेरे मोहतरम भाई दोस्तों देखो अपने आप को जरा टटोलते रहिए कि किसी आकारी के जुमरे के अंदर तो नहीं आ गए सी, बचते रहिए। तो तीसरी बात है दसिए कि जी कौम अपने माल की ज़कात देना बंद कर देती है, अल्लाह रहमत दी बारिशां तो रोक ले। और चौथी बात मेरे मोहतरम भाई आका अलैहिस्सलाम ने फरमाया कि जी कौम अल्लाह पाक दे नाल कीता होया वादा तोड़ देती है, अल्लाह दे दुश्मन उहदे ते मुसल्लत कर। अज असीं आने भाई आपका अमरीका मार चल रही, इंडिया लैके चल रही, लैके जाना उन्हें वो अल्लाह पाक दे नाल कीता होया वादा क्यों तोड़िया जी? ते जी कौम को यही ना पता होवे असीं वादा की कर बैठे हाँ बाहर निकल के ना किसी नौजवान को पूछा जी कि केड़ा वादा कीता है लड़न जी कौम यही नहीं पता कि अल्लाह पाक दे नाल एग्रीमेंट की कीता हो अगे की बढ़ेगा। मेरे मोहतरम भाइयों दोस्तों बुजुर्गो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह ये अल्लाह पाक दे नाल एग्रीमेंट है कि या अल्लाह मेरे वजूद दे उत्ते हुक्म तेरा चलेगा, तरीका तेरे आका अलैहिस्सलाम का चलेगा। या अल्लाह मेरे घर के अंदर भी राज तेरा चलेगा, रवाज तेरे पैगंबर का चलेगा। या अल्लाह मेरे थाने कचहरियां अदालतों और मंडियां के अंदर भी या अल्लाह राज तेरा चलेगा, रवाज तेरे पैगंबर का चलेगा। जरा पता करिए कि नजर आ रहे दीन जरा ना दीन मिसाल है देन लगा दीन वो जज साहब का दरवाजा खड़काया ना जज साहब मैं दीन हाँ ते जरा मेरे मुताबिक फैसला करो ना। वो जज साहब ने कहा जो दीन के मुताबिक फैसला करना पाया तो सीधा सीधा ही करना पैना फिर जो कई लैन चक्कर तो उन्हें कह रही मैं मादर चाहना मैं थोड़े मुताबिक फैसला नहीं कर सकता। खूब ज़्यादा मायूस हो के वकील के चैम्बर जाए, उन्हें कहा जी वकील साहब मैं दीन हाँ तो मेरे मुताबिक केस पढ़िया करो, मेरे मुताबिक जिस तरह मैं चाहना। उन्हें सोचा मैं तो जानी का भी केस पढ़ना है तो मैं कातल का भी जिस मुल्क के अंदर कातल को बचाने की खातर वकालत की जाए तो वो कभी यार मर गए उन्होंने मरना है। अब वकीलों को जाइए ना एक साढ़ा साथी अब्दुल जवार जी उन्हें कहा वकील साहब मैं अपनी बीवी से केस करना है, वो घरों 12,000 रुपया लैके टुर गई नस गई करो। उन्हें कहा फिर 2 तोले जेवर भी पा बिच, उन्हें कहा वो तो उन्हें खड़े ही नहीं थे। उन्हें नहीं तू पा करा केस का भारा बन जाएगा ये वकील साहब जी वो आना नहीं जिन्होंने खड़ा तू पा दे खैर चल ले तू पा दे तुझे जिस थाने कचहरियां अदालतां इहो जिहा काम हुंदा होवे वो अल्लाह पाक दी रहमत बरसेगी। वकील साहब ने मैं मादर चाहना मैं तुहाडे मुताबिक केस नहीं पढ़ सकता। वो मायूस होकर बेचारे आए ने दीन साहब SHO दे कोल SHO साहब मैं दीन हाँ ते FIR मेरे मुताबिक कटिया करो ना। उन्हें कहा मैं तो कईयां दे नाम पाने ने कईयां दे रातों रात कढ़ने ने ते ये जनाब ने कह रहे कि मेरे मुताबिक जो FIR करो तो फिर वो सीधी सीधी कढ़नी पैनी। उन्हें कहा मैं मादर चाहना मैं तुहाडे मुताबिक FIR और दीन ज़्यादा मायूस हो गए ना ते समझ के एक बड़े शरीफ के घर जाके दरवाजा खड़काया तो वो बंदा तो निकलिया तो उन्हें कहा जी मैं दीन हाँ तो कोई अंदर जगह है साढ़े हाल से उन्हें कहा पूछ के जरा दस ना वो घर वाली को गया उन्हें कहा काम वाली बार दीन आया तो अंदर को अंदर जगह है उन्हें कहा वेख लवो TV पिया जे DVD पई जे VCR पिया जे नेट लगा जे वो आ गए ना अंदर तो ये फिर सारा कुछ ये फिर जो अंदर आ गया ना तो फिर ये सारा कुछ बाहर जाना पैना तो जगह के पूरे तो मादर अधिकार वो बेचारा आ गया था कि मैं मादर चाहना मेरे घर में थोड़े वास्ते कोई जगह नहीं तो वो बेचारा मायूस हो के साण के मझ दियां अलमारियां बेचना वो फिट हो गया कि यह दीन है तो कभी कभी जो जियारत करनी हो तो बारी खोल के ना तो यदी जियारत फरमा देना तो कई बेचारियां ने उस दीन में ताला भी लाता होंगे ना वो शीशे का ना ताला भी लाता है कि बारों बार दीन की जियारत फरमा सकते हो इनू हाथ दिला की कोई जरूरत है। ताला क्यों लाया चाचा जी कि चोरी का खतरा चोरी का साडा दीन चोरी ना हो जाए
جس ملک دیا مجدانیاں لیٹرین گندیاں انہوں دے لوٹے نو سنگلیاں بچیاں ہوں وہ کہتی بھی کشمیر بنے گا پاکستان. انج بات کرتا پاکستان. جس ملک دے مجدانیاں لیٹرین دے لوٹے نو سنگلیاں بچیاں ہوں. اپنا کردار پیش کریے میرے محترم بھائیو. اپنا کردار آقا علیہ السلام نے فرمایا جڑی قوم اللہ دے نال کیتا ہے وعدہ توڑ دے دیئے اللہ دے دشمن ہوئے تے مسلط کر دیتے ہیں. ذرا میں کہتا پر آئینے دے سامنے کھڑا ہو گیا اپنا ایک تو چیک کرنا کہ کیا میری حجامت سنت کے مطابق ہے. تھوڑا جا نیچے آجانا کیا میرا سوچنا سنت کے مطابق ہے. تھوڑا جا اور نیچے آجانا کیا میرا دیکھنا سنت کے مطابق ہے. تھوڑا جا اور نیچے آجانا کیا میرا سننا سنت کے مطابق ہے. تھوڑا جا اور نیچے آجانا کیا میرا بولنا سنت کے مطابق ہے. تھوڑا جا اور نیچے آجانا کیا میرا چہرہ سنت کے مطابق ہے. ایسے سن میں ذرا اور شیشے کی چیک دے کرا کہ یہ جو کہ اللہ کا کنے اوپر نظر آ رہے ہیں اور آقا علیہ السلام کے کنے کو طریقے نظر آ رہے ہیں. چیک کر لی تو آقا علیہ السلام نے فرمایا چوتھی بات یہ جو رکھا ہے جیڑی قوم اللہ پاک دے نال کیتا ہے وعدہ توڑ دے دیئے اللہ دے دشمن ہوتے مسلط کرتے ہیں. آج اگر اسی چاہتے ہیں ذہنی طور سے آزاد ہونا تو میرے بھائیو اللہ پاک دی حکمت کی تابعداری کر لیے اور آقا علیہ السلام کے طریقے کی تابعداری کر لیے. اور پنجویں بات ہے آخری بات آقا علیہ السلام نے فرمایا جڑی قوم کے قاضی اور جج اللہ کے فیصلے میں چھوڑ کے اپنی مرضی کا فیصلہ کریں گے اللہ پاک کو اس قوم کے اندر خون ریزی پیدا کر دیں. آپ کا اس کے اندر لڑا کے مروا دیں گے. آج ویہ لو مذہبی طور پہ کو ایسی تقسیم ہو چکے ہیں, سیاسی طور پہ کو ایسی تقسیم ہو چکے ہیں, علاقائی طور پہ کو ایسی تقسیم ہو چکے ہیں. الگ الگ نے الگ الگ اے بٹ نے یا نت نے یا جٹ نے چین نے چٹے اے لوگ بلا کے ہے جو بھی نائی ماچی مجھے کے ذرا کرنے عجیب بات ساڈے کا صاحب سمجھو انہاں کہ انہاں دے کولے کوئی کاریگر لگائے تے وہ کاریگر نا دوسرے وہ کہ منڈا سی مراسیا دا وہ کڑے بڑے ہو شیر مراسیا وہ چلو بڑا شرمندہ ہو کوئی دن حافظہ نے کہا انہاں نے صحیح سی دسی مراسی ہوندی ہو نا وہ سیر کو بتانا ہے آپ بچی میں دے آدم نے سلام دا پترہ پتہ نہیں وہ کون تھا کیا کہہ رہا آدم میرا ابا ہے نا وہ آدم نے سلام ہے جو انہوں پتہ نہیں کون تھا میں کنا جو میں کو پتہ ہے تسی دا جو کون تھا وہ چوک دے چوک ہو گئے. میرے محترم بھائیو دوستوں کو اصل صرف یہ چیک کرنا ہے کہ جڑے آقا علیہ السلام نے دسیا سی کہ اے میرے صحابہ اے برائیاں کہ تواڈے اندر آ دے نہ جان اگر آ رہی ہیں تو انہوں نے نتیجے کے اندر پھر تو ہم اے سزاواں بھگتنیاں پیڑیاں جی. میرے محترم بھائیو ذرا چیک کر لیے کہ وہ کہ برائیاں ساڈے اندر آ دے نہیں گئی وہ نتیجے کے اندر میرے محترم بھائیو جہاں سزاواں آقا علیہ السلام نے فرمایا تمہیں بھگتنیاں پیڑیاں وہ کہتے اسی بھگت نہیں پی. آج بھی اگر اسی چاہتے ہیں کہ اسی خوشحال زندگی گزاریے تو میرے بھائیو آقا علیہ السلام کی طرح کے مطابق اپنی زندگی میں بنا لیے. اللہ میں تو عمل کی توفیق عطا فرمائے. تو میرے محترم بھائی دوستوں کو صرف حال کوئی یہ ہے کہ ہر بندہ دوسرے بندے کو کہے بھائی اللہ نے معافی مانگ لے. معافی کا مہینہ ہے میرے بھائیو اور اللہ پاک ایسی ذات نے سب تو جلدی مننے والے. خود بھی توبہ کرو دوسروں کو توبہ کی تلقین کرو اور دو ساتھی ہو کے میرے بھائی سیڈن یا بستیاں جا کے انہوں نے دسو بھائی کہ اج آفت اور مصیبت نے سانو گھیریا وہ واحد حل دے کہ اسی اللہ کے نال صلح کر لیں. لوگوں کی اللہ کے نال صلح کراؤ میرے محترم بھائیو آٹومیٹک حالات بہتر ہو جائیں گے. جیسے مال اوپر جان گے تو ویسے حالات جڑے نے تھلے آن گے. حالات ساڈے تھلے نہیں بنتے پے ساڈے حالات اوپر بنتے پے. یہ اتنے پہ کہی جاتا ہے ایک ڈیم ہو بن گیا نا لیٹر سے ٹینشن ختم. وہ ٹینشن ڈیم سے نہیں جڑی ہوئی ٹینشن اتنے بنی ہے اتنے انہوں نے منا لو معاملہ سارا کلیئر ہو جائے گا. تو کوشش کرو گے خود بھی بھائی اللہ کے نال صلح کرو اور لوگوں نے بھی اللہ کے نال صلح کرو. اللہ میں تو عمل کی توفیق عطا فرمائے. سبحان اللہ و بحمدہ اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم. اللہم صلی علی محمد و بارک وسلم. اللہم صلی علی محمد و بارک وسلم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار.
النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا حساب الميزان اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا یا غفور یا غفور یا غفور یا اللہ ساڈے سارے حال تے رحم کرم فرما یا اللہ ساڈی غلطیاں کوتاہیاں تے درگزر فرما یا اللہ پوری امت دے پورے گناہاں نوں معاف فرما یا اللہ ہدایت نوں پانی اور ہوا کی طرح عام فرما یا اللہ ہر قسم کی آفت و مصیبت و پریشانی تو ساڈی حفاظت فرما یا اللہ ہر قسم کے چوٹ ڈاکو کو محفوظ فرما یا اللہ ساڈی تے ساڈے گھراں دی حفاظت فرما یا اللہ ساڈیاں ماما بہنوں دی عزت دی حفاظت فرما اللہ جی جو مقروض نے انہاں دے قرضے دا بندوبست فرما آمین یا اللہ جو بے روزگار نے انہاں دے روزگار دا بندوبست فرما یا اللہ جو بے اولاد نے انہاں نیک سال اولاد عطا فرما یا اللہ جنہاں دی اولاد ہے انہاں نوں ماپیاں دا تابعدار بنا یا اللہ سب سارے نوں اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما اللہ جی انہاں دا احترام کرن دی توفیق عطا فرما یا اللہ جنہاں دے والدین اس دنیا تو رخصت ہو چکے انہاں دی قبر دی مرتبہ آسان فرما اللہ جی انہاں دا حساب و کتاب آسان فرما اللہ جی منکر نکیر دے سوالاں دا جواب آسان فرما یا اللہ ساڈے نال رحم والا کرم والا معاملہ فرما یا اللہ ساڈے نال رحم والا کرم والا معاملہ فرما یا اللہ جڑے ساتھی اپنا کاروبار چھڈ کے تیرا کاروبار کیتی بیٹھے نے یا اللہ انہاں دے سارے گھراں نوں آباد فرما اللہ جی انہاں دے گھراں دے اندر خوشحالی پیدا فرما اللہ جی دکھ دور کر کے سکھ قریب فرما یا اللہ اس بستی کے اوپر اپنا خاص فضل فرما یا اللہ ملک پاکستان میں حفاظت فرما ہر قسم کی آفت و مصیبت و پریشانیاں تو یا اللہ ملک پاکستان میں حفاظت فرما یا اللہ اٹھن تو پہلے پہلے ساڈے سارے گناہاں نوں معاف فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اپنا بیٹھنا قبول